اساں ویندے پئے اپݨے دوست کوں ملݨ۔ آؤ تساں وی ساݙے نال چلو، انجوائے کریسو انشاءاللہ ساݙی ویڈیو کوں۔ السلام علیکم جی، جیویں کہ میں تہاکوں ݙسا ہے کہ اساں ویندے پئے دوست کول، تے ہݨ اساں آپ دے گھروں نکل کے تے مین سڑک آلے پاسے ویندے پئے ہݨ۔ تے اڳاں ونڄ کے ݙیکھسوں، اگر ساجد بھائی بیٹھے ہوئے تے انہاں کوں لے تے ویسوں، نہ تاں ول اساں کلھے ویسوں۔ روڈ کراس کر لیے سے۔ روڈ کراس کریندے خیال کرݨا پوندا ہے کہ کوئی بلا وچ آ کے وڄ نہ ونڄے یا اساں کہیں وچ ونڄ کے نہ وڄ ونڄوں، تے خیال کرݨا بہت ضروری ہے پیا۔ گھر تے اے انہاں دے دروازے تے اساں پہنچ ڳئے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بھائی جان، بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ادھر ݙیکھو۔ جی ماشاءاللہ، ماشاءاللہ، آؤ بھائی۔ کیا حال؟ آؤ بھائی۔ او، موٹر سائیکل تھوڑا اندر کر۔ نہیں، نہیں، کوئی مسئلہ نہیں۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ ماشاءاللہ بھائی، دبئی بݨا چھوڑا ہے۔ نہیں، دبئی لالا، ہے دبئی ہے۔ تھوڑا سا ہے دبئی لالا۔ بھائی دا عبدالرشید دا گھر ہے، میں تاں تقریباً ہک سال بعد آیا۔ تے پچھلیاں تساں ساریاں اتھاں ٹک ٹاک ویڈیوز ݙٹھیاں ہوسن۔ تے منہ بھی آئی سارا۔ تے ہݨ ماشاءاللہ ڈیکوریشن اتنی ہو ڳئی ہے، بھی دل آہدے جتی بھی بندہ نہ پا کے آوے۔ چابی، چابی لے لو مجھ سے۔ اے جگہ میرے کوں اچھے طریقے یاد ہے کہ ایں جگہ تے اساں بیٹھے رہے سے، کافی دیر ٹک ٹاک بݨائیاں تے مذاق دے وچ نا میں توڑی وغیرہ پئی ہئی تے توڑی والیاں چیزاں چا کے نا، جیویں پلا تے یہ وہ، انہاں دے وچ توڑی پاتی تے ٻہوں یعنی کہ اساں انجوائے کیتا۔ کافی سارے دوست کٹھے آئے سے جنہاں اے ویندے پئے ہن تے میکوں اندازہ نہ ہئی کہ اے جگہ کمپلیٹ ہو چکی ہوسی۔ تے ماشاءاللہ تساں ݙیکھو، ٻہوں پیاری زبردست بݨا چھوڑی نے، الحمدللہ۔ ݙیکھو، اے فانوس میرے خیال دبئی توں لے کے آئے۔ بھائی عبدالرشید فانوساں دا ہی کام کریندے دبئی دے وچ وی۔ تے بڑا زبردست سیٹ اپ بݨا ہویا ماشاءاللہ، تلے ٹائل لا چھوڑی نے، ٻہوں اعلیٰ لڳدی پئی، ٻہوں خوبصورت ہے۔ ایل سی ڈی دا پورشن بݨوا چھوڑے نے۔ زبردست ہو ڳیا۔ ٹھیک ہے، کچن بݨوایا اسپیشل۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں، تے بیگم دا تاں ہوندے کچن ہے۔ ہاں، بیگم دا کچن ہوندے تے اے بھی لوایا اسپیشل میں۔ چائے پیندے بیٹھے ہیں عبدالرشید بھائی کول۔ اے چائے، تے اے ݙیکھو جی، اے کیا ہے بھلا؟ کمنٹ کرو، اے کیا ہے؟ اے کیا ہے؟ کمنٹ کرو تساں۔ دبئی دی سوغات ہے۔ اے دبئی دی سوغات۔ جو بھی تابعدار ہے، دبئی بہت اچھے، دبئی ایکسپورٹ اپݨی ٹوٹلی چلدا پیا ہے۔ پاکستانی جناب بہت تے ڳئے ہوئے، پورا لاہور، کراچی، ملتان، پورا ورلڈ اوور، پورا پاکستان دبئی ڳیا بیٹھے ہوئے۔ ایون حال ہے کہ سعودی دے بندے دبئی چ وزٹ گھن کے سعودی، دبئی توں ڳئے ہوئے، کیونکہ ڈائریکٹ فلائٹ والے سعودی ڳئے نہیں پوریاں۔ نہیں، دبئی دا، اے ݙسو بھئی، تساں دبئی توں آئے بیٹھے ہو۔ جی ہاں۔ پاکستان وچ زیادہ مزہ آندا، دبئی وچ زیادہ مزہ آندا؟ نہیں، دبئی وچ مزہ زیادہ آندا، پاکستان وچ اوں توں زیادہ مزہ آندا ہے، لیکن لوکیشن تھوڑی۔ مزہ اتنا ہی آندا، اتنا اوندے کولوں زیادہ۔ اتنا زیادہ مزہ آندا ہے، لیکن حد تو لوکیشن ڈھونڈ کے، اتنے مہنگائی بہت زیادہ ہے، سدھی طور تے۔ مہنگائی ایویں تساں 10 لکھ چا سو، 20 لکھ چا سو، 2 مہینے بعد تہاݙا ایویں۔ یار دوست نہیں، ایویں۔ پتہ ہی نہیں لڳدا، پتہ ہی نہیں لڳدا کہ اڄ اے تھی ڳیا، اڄ او تھی ڳیا۔ اڄ اے نہیں، صحیح نا؟ اے دبئی دے بارے تساں سݨی تے جے دبئی ونڄݨا ہووے کم از کم وی دبئی جے ونڄݨا ہووے، شہزاد بھائی دے تھرو تابعدار ہے، نوکر ہے۔ صحیح ہے؟ تابعدار ہے، کوئی مسئلہ کیا نہیں۔ ویزے تے ہم گھر بیٹھے مل ونڄے، کوئی مسئلہ کیا نہیں، صحیح ہے نا؟ اوکے، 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 اوکے۔ الحمدللہ۔ اے تو بات ہوندی ہے۔ اے دبئی ہے نا، اے پوری جناب دبئی دے ڈیزائننگ ہے۔ اچھا۔ ہݨ تے پاکستان وچ اویلیبل ہی ہے، لیکن بڑے سٹی لاہور، ملتان، کراچی اتھاں اویلیبل۔ اے ول ٹھیک۔ اتھے وی لوگ سوچݨ واسطے، ایکوں سوچݨ واسطے سوچیندے لوگ۔ زبردست۔ اے ݙیکھو جی، واش روم دے وچ وی سیلنگ کرا کھڑا ہے۔ جی ہاں۔ والے جیڑھے ساݙے سامݨے اے جو ہݨ اساں ویندے پئے ہیں گھر واپسی عبدالرشید بھائی کول۔ کافی سارا ٹائم سپینڈ کیتے سے، اللہ ٻہوں ݙیوے۔ ٻہوں انجوائے کیتے سے۔ کیا کرے؟ مہربانی۔ ہاں، اے ݙیکھو، موتی پرو ݙتے نہیں تساں۔ مہربانی۔ آؤ۔ نہیں، اے اچھا کیتا ہے۔ First impression is last impression ہے، ݙیکھو۔